بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين۔ ترا جست کننت غنیمتانی حکما، بگوش کہ مال غنیمت اللہ و رسول ئیگ انت۔ نی بترست چہ اللہ ءَ و صلح بکنت وت ماں وتا و پہ وشی فرمانبرداریا بکنت اللہ و آئی رسول ءَ، اگاں شمارا ایمان ہست۔ انفال جمع ایں، نفل آئی واحد ایں۔ اے ہما مال ءَ گوشگ بیت کہ جنگ ءِ تہا مسلماناں دست ءَ کپت، اشی ءَ غنیمت ہوں گوشاں۔ نفل عربی زبان ءِ تہا زیادہین ءَ گوشاں۔ اشی ءَ نفل پمیشا گوشگ بیت کہ اے پہ امت محمد صلی اللہ علیہ وسلم ءَ یک زیادہیں بخششے کہ پہ پیسریگیں امتاں حلال و جائز نہ بتا۔ جامع ترمذی، تفسیر سورۃ الانفال۔ اشی ءِ سبب نزول ءِ بابت ءَ عبادہ بن صامت رضی اللہ عنہ بیان کنت کہ جنگ بدر ءَ مال غنیمتانی بہر کنگ ءِ ساہت ءَ مئے درمیان ءَ اختلاف بیت۔ ہر یک جماعتے ءِ گوشگ ہمش ات کہ اشانی حقدار ما ایں۔ گڑا اللہ پاک ءَ ہمے سورت نازل کو کہ آیانی بہر کنوک محمد صلی اللہ علیہ وسلم ایں۔ آ ہرچ وڑا کہ بلوٹیت بہرش بکن، شما آیاں بہر کت نہ کنے۔ مستدرک حاکم، سورت الانفال۔ امام حاکم گوشیت کہ اشی سند صحیح ایں، امام ذہبی ءَ آئی ہمراہداری کتا۔ مال غنیمتانی بہر کنگ ءِ سرجمیں بیان دیمترا آیت 41 ءِ تہا آیگی انت۔ إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون۔ بے شک مؤمن ہما انت کہ وہدے کہ اللہ ءِ نام گرگ بیت، گڑا آیانی دل ترساں۔ وہدے کہ وانگ بنت آیانی دیما آئی ءِ آیات، گیش بیت آیانی ایمان و آ ایوکا وتی پرورتگار ءِ سرا توکل کننت۔ اے آیت ہوں ہمے نیمگا رہشونی کنت کہ ایمان ءِ تہا کمی و گیشی بی۔ ہمینچو کہ انسان اللہ ءِ ذکر و عبادت ءِ تہا سر و چیر بی، ہمینچو آئی ءِ ایمان گیش بی۔ و چینچو کہ انسان اللہ ءِ ذکر و عبادت ءِ تہا سست و کمزور بی، ہمینچو آئی ءِ ایمان ءِ تہا کمی کے۔ الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ ہما کہ نماز ءَ برجاہ دارنت و چہ مئے داتگیں روزیگ ءَ خرچ کننت۔ أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم۔ ہمش انت کہ راستین و پہ دلیں ایماندار انت، پہ آیاں درجہ ہست آیانی پرورتگار ءِ گورا و بخشش و عزتیں روزی ہست۔ كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون۔ ہنچو کہ در کت ترا تئی پرورتگارا چہ تئی لوگا پہ حقیں کارا، و بے شک کہ مؤمنانی یک جماعتے پہ اشیا وش نہ انت۔ بزاں انچو کہ مال غنیمتانی بہر کنگ ءِ باریگا مسلماناں جیڑہ کت، گڑا اللہ ءَ آئی ءِ بہر کنگ ءِ گچینی اللہ ءِ رسول ءِ دستا دات و آیانی خیر ہمشی تہا ات۔ ہمے پیما تئی چہ مدینہ ءَ درآیگ و گوں قریش ءَ جنگ کنگ ءِ بابتا ہوں مسلماناں جیڑہ کتگا۔ ادا ہوں مسلمانانی خیر ہمے درآیگ ءِ تہا ات۔ مطلب ہمش انت کہ مسلمانانی خیر آیانی وت ماں وت ءِ اختلاف و جیڑہ ءِ تہا نہ انت، بلکہ اللہ و آئی ءِ رسول ءِ فرمانبرداری ءِ تہا انت۔ بزاں آ جنگ کنگ ءِ حق ءَ نہ اتنت۔ آیاں ہمے گوشت کہ اے نزوری ءَ گوں آیاں جنگ چون بیت کن؟ حق ہمش ات کہ حق ءِ پدر بیگ ءَ پد آیاں مخالفت مہ کتیں و جہاد ءِ واسطہ آمادہ تیار بہ بتیننت۔ يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون۔ جیڑہ اش کت گوں تو، ما حقیں کاریا رند چہ اشیا کہ حق پدر بیت، گوشئے کہ آ گلینگ و برگ بیگا انت مرگ نیمگا، و آ پہ وتی چماں اشیا گندگا ہاں۔ وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ۔ و یاد بکنت ہما وہدا کہ اللہ شمارا وعدہ داتگت چہ دوئیں جماعتاں یکے کہ آ شمئے دستا کپی و شما ہمے دوست داشت کہ بے سلاہیں کاروان شمئے دستا ببی۔ و اللہ ہمے لوٹتگت کہ آ راست پیش بداریت حقا پہ وتی ہبراں و بگڈیت کافرانی بن بیہا، بنیادا۔ اے آیت تہا جنگ بدر حال بیان بیگا ایں کہ آ چون پیش اتک۔ مختصراً اے پیمیں، اے جنگ سنہ 2 ہجریہ رمضان المبارک ماہا گوں مکہ کافراں پیش اتک و کافرانی و مسلمانانی اولی جنگا۔ مسلمان 313 اتاں، صحیح البخاری، و آیانی کل سواری 70 ہشتر اتنت۔ ابو سفیان کہ اے وہدا مسلمان نہ ات، آئی مستری و کماشیا مکہ کافرانی سوداگری یک کاروانے چہ شاما پہ مکہ روگا ات۔ چونکہ چہ مکہ درآیگ ساہتا کافراں مسلمانانی مال و متاع زتگ اتاں، لٹتگ اتاں و آ اش تکلیف داتگ اتاں، پمشا واجہا لوٹت کہ ابو سفیان کاروان سرا لشکر کنگ ببی و بیر گرگ ببی۔ مسلمان پہ ہمے نیتا چہ مدینہ در اتکاں و اودا ابو سفیانا اے حال سر بیت کہ مسلمان آئی سرا لشکر کنگ لوٹاں۔ گڑا آئیا وتی پیسرگیں راہ بدل کو و مکہ کافریں سردارانی نیمگا ہمے حال دیم دات و مکہ کافریں سردارانی نیمگا ہمے حال دیم دات و آیانا گوشتی کہ پہ مئے نگہداریا یک لشکرے دیم بدے۔ ابو جہل یک لشکرے زرت و ہمشانی نیمگا دیم پہ بدرا رہادگ بیت۔ اودا واجہ صلی اللہ علیہ وسلم اے حال سر بیت، واجہ ہمے چیز صحابیانی دیما ایر کو و آیانا چہ اللہ اے وعدہ آگاہ کت کہ چہ اے دوئیں کاروان یکے الما شمئے دستا کئے۔ بلے لہتے صحابیا ہمے شور دات کہ گوں ابو جہل کاروان جنگ کنگ مہ بی، بلکہ ابو سفیان کاروان رندا کپگ بہ بی۔ و آدگہ صحابی ہمے ہبر سرا وش بتاں کہ گوں ابو جہل کاروان جنگ کنگ بہ بی۔ بہرحال، پدا جنگ بیت و ایشی تہا کافرانی 70 نفر کشگ بیت و 70 دزگیر کنگ بیت، قیدی کنگ بیت۔ صحیح البخاری، باب نمبر 10، کتاب المغازی، حدیث نمبر 3986۔ غیر ذات الشوکۃ، کہ بے سلاہیں کاروان۔ مراد ابو سفیان کاروان انت کہ آیاں سلاح گون نہ ات۔ لہتے صحابی واہش ہمش ات کہ ہمشانی رندا کپگ بہ بی۔ ویقطع دابر الکافرین، و بگڈیت کافرانی بن بیہا، بنیادا۔ بزاں اللہ لوٹ ہمش ات کہ گوں کافراں جنگ بہ بی تاکہ آیانی زور پہک بپروشی و گار بہ بی۔ لیحق الحق ویبطل الباطل ولو کرہ المجرمون۔ تاکہ راست بکنت راستا و دروگ بکنت دروگا، تری گناہگار نارضہ ببنت۔ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ یاد بکنت ہما وہدا کہ شما فریاد کنان کت گوں وتی پروردگارا، گڑا آئیا قبول کت شمئے دعا کہ من پہ شمئے کمکا دیم دیاں 1000 فرشتگ پد مہ پدا آؤکیں۔ اے جنگ تہا مسلمان 313 اتاں، کافرانی لشکر 3000 نزیکا ات۔ پدا مسلمان بے سلاح و نزور اتنت، آیانی دیما کافرانی گورا سلاح و سواری ہر چیز ہستا۔ گڑا مسلماناں اللہ دربارا پہ کمکا فریاد و زاری کو۔ وت واجہ صلی اللہ علیہ وسلم یک تمبوئے تہا گوں اللہ سک باز فریاد و زاری کو و پہ مسلمانانی کامیابیا دعای لوٹت۔ صحیح البخاری، کتاب المغازی۔ اللہ مسلمانانی دعا گوں گپت و 1000 فرشتہ پد مہ پدا آؤکیں پہ مسلمانانی کمکا دیم دات۔ وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم۔ و اے کمک نہ کت اللہ ءَ بلے پہ وشہبری دیگا و تاکہ شما دلجم بہ بئے۔ و کمک ایوکا اللہ ئیگ انت، بے شک کہ اللہ چہ ہر کسا گیش انت و خیرکارے۔ بزاں اگاں اللہ ءَ بلوٹتیں گڑا آئی ءَ بید ملائکتانی دیم دیگا ہنچو شمئے کمک کت، بلے اللہ ءَ فرشتہ پمشا دیم داتاں تاکہ شما پہک دلجم بہ بئے۔ صحیح احادیثانی تہا صاف اتکا کہ فرشتیاں اے جنگ ءِ تہا وت بہر زرت گوں و چہ وتی دستاں بازیں کافرے کشت گوں یا آیانی کشگ ءِ تہا کمک بتاں۔ صحیح البخاری، کتاب المغازی، باب شهود الملائكة بدرا۔ إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام۔ و یاد بکنت ہما وہدا کہ دوری دات شمئے سرا کوچنڈگ پہ آرام دیگا چہ وتی نیمگا، و ایری رتک شمئے سرا چہ آزمانا آپ تاکہ شمارا پاک بکنت پہ آئی سببا، و دیر بکنت چہ شمئے سرا شیطانی پلیتیا، و تاکہ ڈڈ بکنت شمئے دلاں، و تاکہ مہ بکنت پہ آئیا شمئے پاداں۔ اللہ ءَ اے کوچنڈگ مسلمانانی سرا پمشا آورت تاکہ آیانی بار سبک بہ بی و آیاں چیزے آرام و سکون نصیب بہ بی۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما بیان فرمائنی کہ وہدے کہ واجہ گوں وتی صحابیاں دیم پہ بدرا رہادگ بیت، اے درمیان یک بلاہیں ریکستانے کپت کہ آئی سرا روگ گران بیت و دومی آپ ءِ تنگی ہوں ہستا۔ اللہ پاک ءَ چہ آسمان ءَ ہور گوارینت و مسلمانانی اے مشکل آسان بیت۔ گوں اے ہور ءَ زمین ہوں ڈڈ بیت و آئی سرا روگ آسان بیت و آپ ءِ مسئلہ کہ ساری ءَ پیسرا ہستا آ ہوں جوان بیت۔ ہما مسلمان کہ جنب اتنت، آیاں وتا پاک و صاف کو۔ ہمے پیما شیطان ءِ ہما وسواس کہ آئی ءَ مسلمانانی دلانی تہا دور داتگا کہ شما ہشکا ہمشیا گوشت کہ ما اللہ ءِ دوست ایں، شما و چہ آپا زبہر ات، محروم ات۔ اللہ ءَ اے وسواس ہوں آیانی گار کت۔ تفسیر ابن کثیر۔